عسلامة عسلامة، شنو احوالكم؟ ان شاء الله تكونوا بخير الناس كلهم. مرحبا بكم في قناتي cuisine خلود بن علي. اليوم باش نعملوا libanaise عمك سالم الاصلية، كما قاعدين تشوفوا منظرها مزيان وفي البنة سادة ما نحكي لكمش، بالحق بنينة بنينة على الاخر. اليوم باش نشوفوا توا المكونات نتاعها. عندنا الطبقة الأولى هي ال pâte، تشبه لسه ال pâte sablée مش كيفها بالضبط. حطيت لكم المكونات. توا باش نبداو بالزيت. عندنا 40 جرام زيت، عندنا الزبدة، بعد نلحقوا السكر باش نحركوهم مع بعضهم بالكدي. توا باش نلحق عليهم العظم، الساعة كعب عظم. اني القياس البلاتو نتاعي déjà من بعد نحطه لكم زادا قداش، 25 على 25. كان البلاتو نتاعك اكبر تولي تزيد في المكونات. كما قاعدين تشوفوا حطيت كعب عظم، واحد sachet vanille، مغرفة صغيرة خميرة، الزبدة ماذا بينا تكون بحرارة الغرفة باش نجم تطاوعنا. كما قاعدين تشوفوا قاعد نخلط في المكونات الكل مع بعضها. تو باش نبدا نزيد في الفرينة. الفرينة بديت قعدت نحط فيها بشوية بشوية، نغربلها، لازم تغربل الفرينة كما قاعدين نشوفوا. نلم فيها بشوية بشوية، نحاول نلم العجنبات نتاع الصحفه هاكم ما يقعدولناش. قعدت نلم فيها بشوية بشوية، كل مرة نزيد الفرينة. تو زدت الفرينة مرة أخرى. تنقولكم في الآخر قداش حطيت فرينة الكل في الكل. وراهي وانت والفرينة متاعك، كان الفرينة متاعك تشرب تنجم تكون تحط أكثر، انت فهمتني. أما المهم تقعد لنا رطب ال pâte، ماهيش كيما ال pâte sablée تبدا شاده روحها شوية، لا هذه اطرى. توا شديت الواحدة بديت نلم فيها بشوية بشوية كما قاعدين تشوفوا. قعدت نشوف فيها حسيتها مازالت. توا كملت عملت كيما قاعدين نشوفوا فيها رطبه على الاخر. استهلكت 270 جرام فرينه، زدت شوية اخرى واستهلكت الكل في الكل 270 جرام فرينه. وكما قاعدين نشوفوا فيها رطبه على الاخر pâte راهي. خليتها ترتاح على جنب. توا البشكوتو هذا كما قاعدين تشوفوا فيه، هذا البشكوتو الا لازم تعمل به ال libanaise، مش بشكوتو السيدة. بشكوتو السيدة على خاطر كي باش يتحط فيه العظم باش فيصع باش يتحل، هذا لا يقعد شد روحه. هذا كما قاعدين تشوفوا فيه يبس شوية. هو البشكوتو الاصلي اللي تعمل به libanaise كما تعرفوش، يقولوا له بشكوتو الفرنك، لا تبدا فيه هيك مرسوم عليه سمعه ولا فما واحدة تبدا مرسوم، معناتها في اشكالك القديمة نذكروهم الناس الكل نحن. حاسيلو توا هذا احنا خذيناه باش نعملو به les beignets. تو كيما قاعدين تشوفوا فيه، كسرته الكل وخليته على جنب. توا باش نعمل الخليط متاعي الا باش نخلط به البشكوتو. راهو الخليط ما فيش شحور، راهو ما نخلطوش البشكوتو بالشحور. راهي ال libanaise الاصلية ما تجيش بالشحور، راهي تبرد تولي يابسه، راهي ما عادش تجيك باهيه، ما فيهاش شحور جمله. راهي libanaise الاصلي، وهذه قد ما تقعد معاك ديما تقعد رطبه وبنينه زاده. خذيت 7 كعبات عظم كما قاعدين تشوفوا، نركضوهم مليح، نحليهم معناتها، مش نركضوهم نطلعوهم، لكن نحلوهم. نحطوا ال vanille، sachet vanille، نحط السكر، déjà حطيت لكم المكونات اني. تحب تنقص في كمية السكر نقص، راهو انت وشنو تحب. حركوهم مليح مليح. وتوا حطيت حسيلو اني ريت sachet الخميره هيك قسمتها، اشترها على في ال pâte نتاع ال pâte الاولانيه، ال pâte اللي تشبه ال pâte sablée، واشتر الاخر حطيته في الخلطة هذه نتاع البشكوتو كما قاعدين تشوفوا. كملت حطيتها، توا نركض الكل مع بعضه. راني اني الوصفة هذه خذيتها على حماتي، وحماتي وفما شكون علمها لها بالحق، طريقه من مصدر وثيق كما نقولوا. بالحق راهي هي ال libanaise الاصلية، ال libanaise الاصلية ما فيهاش شحور راهي. توا باش نحط الخليط هكا على البشكوتو. زدت حركت شوية السكر باش يتحل بزايد. تو نحركو الكل مع بعض ونخليوه يرتاح شوية، ما نخليوش يرتاح برشا برشا، احنا حاجتنا يبدا البشكوت وزاده مازال شد روحو، نحبوش يتنفخ كيما نقولوا. تو خليته على جنب هذا شوية. خذيت البلاتو نتاعي باش نحل ال pâte نتاع الطبقة الاولى، ال pâte اللي عملناها كما قاعدين نشوفوا فيها كيف هي رطبه على الاخر. ال pâte راهي ماهيش يابسة، مش يابسة معناتها نقولوا، معناتها مش شاده روحك كيما طبقه ال pâte sablée، لا هذه راهي اطرى، راهي اطرى. حليتها كل على البلاتو نتاعي كما قاعدين تشوفوا، حليتها بيدي هكا. تنجم تحلها اكثر انت بكيس تستويها قد قد، اني انا استويتها بايدي هكا، ركحت لها امورها. تو باش نحط المعجون، معجون بالطبيعة ال libanaise على المعجون المشماش، مش اي معجون، والا تنجم في حالة تحط معجون الكرموس، اما هي بنتها بالمعجون المشماش. تو كيما قاعدين تشوفوا راهو تنجم الكمية السكر ما تحطش كيما حطيت اني، راهو خاطر باش تجيك حلوة برشا. اني عادي معناتها نحبوا الحلو، اما انت مثلا بتحبها اقل سكر تولي تنقص في كمية السكر اللي حطيناه في البشكوتو، خاطر بطبيعته المعجون حلو زاده. وهي راهي هي مشتهية معناتها نقولوا احنا لازمها الحقيقة تجي حلوة مرة بعد قداش ما يسالش. حاسيلو توا حلت المعجون كما قاعدين تشوفوا فيا في المرحلة هذه. توا حطيت الخليط متاع البشكوتو. توا باش نحط الفاكهة، الفاكهة اللي تحب عليها انت حط، تنجم تحط الجملة فاكهة من بعد تالي معناتها تحط شوية noix de coco، تو من بعد تزيد تحط عليه بعد ما يطيب. توا كيما في الوقت هذا يبدا ال four نتاعك يسخن. اني ما تعملوش كيف في الفاز هذه، اني غلطت حطيتها من الفوق ومن اللوطه، هي لا طيب كان من اللوطه، راهي ال libanaise طيب كان من اللوطه، ما تتحلش عليها من الفوق باش تبدا couleur ها. هكا فاتح، ما تجيش غامقه. اني جاتني شوية غامقه خاطر حليتها من الفوق غلط، اما هي راهي ما تتحلش من الفوق. راهي الفاكهة باش تقعد لك الفاكهة رطبه والطبقة الفوقانيه رطبه، خاطر احنا juste عندنا العظم هكا هو احنا باش يطيب. فهمتوا كيفاش؟ كما قاعدين تشوفوا حطيتها شوية لوز بفريوه، شوية فستق. راهي حتى ب noix de coco تجيك بنينه بنينه بنينه. تنجم تطيب الكاكاويه مثلا، تحب فاكهة حاجة هكا تتهروش، تحط شوية جل، تغلي شوية كاكاويه وترحاها مع الجلجلان مع بعضهم، يعطيوك goût بنينه على الاخر. الكاكاويه كي تبدا طايبه في عقلها وطيبة بالقدا مش محروقه، تعطي goût باهي راهي على الاخر الكاكاويه. توا كيما قاعدين حبيت نوريكم التصاور كيف نوما، كيف نية ال pâte، كيف نية الطبقة الوسطانيه، محلاها هكا تذوب في الفم déjà من منظرها.